سسئي، تون منهنجي ڌيء آهين، مان توکي خوش ڏسي خوش ٿيندي آهيان، ڀلا مان ڇو رنج ٿينديس؟ اڄ نه سڀاڻي تنهنجي شادي جمال سان ته ٿي ويندي نه، پوء مان توکي ڇو روڪينديس؟ وڃ، گهم ڦر جمال سان، ڪا ڳالهه ئي ڪانهي. هونء به ڀلا مون کي ڪهڙي تڪليف آهي، مان ته وڏو خوش ٿي ٿيانء. زرينا ڪري ته ڪري ڇا؟ اڄ چاچي کي ڇا ٿي ويو آهي؟ سڄي عمر چاچي اسان جا تارا ڪڍيا، اڄ وري ايڏو پيار؟ اهو انقلاب ڪيڏانهن اچي ويو؟ چاچي، مون کي ته اعتبار ئي ڪونه ٿو اچي ته تون اوچتي ائين بدلجي ويندينء. چري، اوهان ٻئي ڀينرون مون کي الائي ڇو پنهنجو دشمن ٿي سمجهو. منهنجو ته اوهان ٻنهين ۾ ساهه آهي. سسئي، تون رڳو جمال ڏانهن کلي نهار ته مان اهو لقاء هاشم کي ڏيکاريان، پوء توهان کي خبر پوندي ته مان توهان جي ڪيتري سڄڻ آهيان. زرينا، ڪري ته ڪري ڇا؟ چاچي، ڀلا مان ٻنيء تان وڃي ڀاڄي پٽي اچان؟ اڇا! ڀاڄي پٽڻ ٿي وڃين يا جمال سان ڪچهري ڪرڻ ٿي وڃين؟ چاچي، ٻئي ڪم ٿي ويندا نه. ڇوڪري خيال سان وڃجانء، ڪنهن دشمن اوهان ٻنهين کي گڏ ڏسي ورتو نه ته ڳالهه مان ڳالهوڙو ٺهي ويندو. چاچي، تون فڪر نه ڪر، ڪنهن به بني بشر کي خبر ڪانه پوندي. پوء هاڻ مان وڃان؟ ها وڃ. هاڻي مان بصران کي ٿي چوان ته ڪيئن به ڪري ٻنيء تي هاشم کي موڪل ته وڃي ڇوڪريء جا ڪرتوت ڏسي. جمال! جمال، اسان ٻنهين جي ملڻ تي رڳو چاچي زرينا کي اعتراض هيو پر هاڻي اها به راضي ٿي وئي آ. خبر اٿئي چاچي زرينا مون کي پاڻ اجازت ڏني توسان ملڻ جي لاء. ان جو مطلب ته ماسي بصران جي تعويذن ڪم ڏيکاريو. تعويذ؟ ڇا جا تعويذ؟ چري، مون تنهنجي مائٽن کي تعويذ پياريا ها، جيئن هو راضي ٿي وڃن. اي زرينا خوش آ نه؟ ويهه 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 سدائين هنج جيء ويهه. ڏي ته حوال زرينا خوش آهين نه؟ خير ته آهي نه؟ ها ادي ها ڏاڍي خوش آهيان پر وڌيڪ خوش تڏهن ٿيندم جڏهن تير وڃي نشاني تي لڳندو. زرينا هن عمر ۾ ڪنهن کي ٿي تير هڻي؟ الائي ادي ڪهڙيون ڳجهارتون ٿي ڏي پئي سيد سليمان شاهه وارا ٿي ڪلام ڳائي. سهڻا پنهنجي اکين کي جهل تون، هو اهي تير نه هڻ پل پل تون. زرينا ڪري ته ڪري ڇا؟ ادي هڪ ته توکي ويسر ڏاڍي آ. امڙ ڇو ويسر ٿيندي؟ جيڪي کائيندا سي اوڳاڇيندا ضرور. ياد آ، مون کي ياد آ، هنن اکين سان ڏيندس اهو تنهنجو کنڊ جو ڪوپ. ويو آ بيگو وٺڻ. موٽي ته هاڻي جو هاڻي ٿي ڏيانء نه ته شام پهچائي وينديسانء گهر. پر زرينا، هڪڙي ڏک جهڙي ڳالهه به آهي. ڪوپ کنڊ جي لاء هيڏي منزل لتاڙي ٿي پنڌ ڪيو اٿئي. اڙي نياپو موڪلين ها ته کوڙ کنڊ پهچايانء ها. کنڊ کي تون کڏ ۾ هڻ. سسئي وئي ٿئي جمال سان ٻني تي ملڻ. ادي بصرا هاڻي تون وارو ڪر، هاشم کي ڪيئن به ڪري ٻني تي موڪل ته هن ممڙيء کي هاشم جي هٿان اڌ منهو ڪرايان. ها ته اتي رکيس نه. چئبو ته اها ڳالهه آ. اڙي زرينا، مان وري الائي ڇا پئي سوچيو ڀائي. رک الله تي، بيگو اچي. اچي بيگو ته مان هاڻي جو هاڻي ٿي وڃانس پئي. ادي بصرا تون بيگي جو انتظار نه ڪر، جي ويل ٽري وئي نه ته تير نشاني تي ڪونه لڳندو. پر ٻڌ ته زرينا، جي هاشم ڪندو سسئيء کي ها ها ته انهي ۾ تنهنجو هيانء ٺرندو. مون کي ڪهڙو فائدو پوندو، مون کي ڇا ملندو، جو وتان مان پرائيء نياڻيء کي بيگناهه مارائيندي. مائي هاڻي الله به ته ڏسڻ وارو آ. ادي بصرا پهريان تون ڪم جي ڪر، تنهنجو به هانء ٺاريندس. اڙي زرينا تنهنجي سر سان ڪهڙا ليکا. جي اهڙي ڳالهه آ نه ته بصرا جهڙي ڪچي تهڙي پڪي منهنجا فقير به ڦرندا ٿا وتن. مان هاڻي جو هاڻي وڃان ٿي پئي. ڏس ته توکي ڪيئن ٿي ڪري ڏيکاريان پئي تريء تي بهشت. ها هل ته هلون. مان وينديس گهر، تون وڃي هاشم کي ڏس. ها هلون ٿا پيا، دير ڪهڙي آ، اٿي اٿي ته هلون. ميران پٽ، سڀاڻي تنهنجي عدت ختم ٿي رهي آ. بابا، تون منهنجي نونهن آهين. جيڪڏهن سچي پڇين نه ته مان توکي پنهنجي سڳي ڌيء ٿو سمجهان. پٽ مان چاهيان ٿو ته جيئن تنهنجي عدت ختم ٿئي، ان کان پوء مائٽ ٿي هن ئي گهر ۾ هميشه هميشه جي لاء رهو. بابا سائين، هاڻي هي منهنجو گهر آهي ۽ مان توهان کي اڪيلو ڇڏي ڪونه ويندس. پر بابا سائين، مان هاڻي رهندس بابا جي گهر ۾، ڇو ته مان ولر ۾ رهي آهيان، اڪيلي رهي ڪونه ٿي سگهان. جيڪڏهن شاهزيب هجي ها ته هڪ پل به ڪيڏانهن نه وڃان ها، پر جنهن جي لاء آئي هيس، اهو ته وڇوڙن جا وڍ ڏئي ويو. هاڻي هتي ڪيئن رهان بابا سائين؟ مان هتي ايندي رهندس. ميران پٽ، شاهزيب اسان کان هميشه هميشه جي لاء وڇڙي ته ويو آهي، پر ان جون ياديون منهنجي دل ۾ آهن. هن گهر ۾ ان جا ٽهڪ، پيار، سڀ سڀ ڪجهه مون کي ياد آهي. جيڪڏهن تون به مون کي ڇڏي ويندينء، مان جيئري ئي مري ويندس. ميرا پٽ، هاڻي تون ئي مون کي ٻڌاء، مان پنهنجا ڏک سور ڪنهن کي ٻڌايان؟ ڪنهن کي ٻڌايان؟ ٻڌاء. صحيح ٿا چئو بابا سائين. عمر ڀر جا وڇوڙا ماڻهو کي اڌ موهه ڪري ڇڏيندا آهن، پر ڇا ڪجي، ويندڙ کي ورائي به ته نٿو سگهجي نه. ميرا پٽ، تنهنجي وڃڻ کان پوء مان ته اڪيلو ٿي ويندس، اڪيلو. نه بابا سائين نه، مان اوهان کي اڪيلو ڪونه ڇڏيندس. مان هتي به رهندس ۽ هتي به رهندس. توکان سواء هيء حويلي اجڙي ويندي. ويران ٿي ويندو منهنجو گهر. بابا سائين ائين نه چئو. مان هن حويلي کي ڪڏهن به اجڙڻ ڪونه ڏيندس. راجل ته هتي آهي ئي آهي ۽ مان ماسي بصران کي به چوندس ته اها به هتي رهي اوهان جي خدمت لاء. ميران پٽ، وڏڙا صحيح چئي آ، انبن جون سڪون انبڙيون نه لاهينديون آهن. جيڪو ڏک ۽ سک پنهنجو ونڊيندو آهي نه، پراوو نه ونڊي سگهندو. ڏس نه پٽ، پراون مان اها آسيس ڪٿي ايندي، جيڪا پنهنجن مان ايندي. پنهنجو پنهنجو ٿيندو آهي، پرائو پرائو ٿيندو آهي. خير، جيڪا تنهنجي مرضي، جيڪا تنهنجي خوشي، تنهنجي خوشين ۾ اسان به خوش. الائي ڇا مون ڇا مان ڳالهائي ويس. مان وڃان ٿو ٻاهر اوطاق تي، مهمان ايندا، انهن کي به منهن ڏيڻو. جي. الله خوش رکي پٽ. بس قسمت ئي ڪا کوٽي آ. هونء جڏهن به نڪر ٻاهر ته منهن سان منهن ڏائڻ هاشم بيٺو آ. هاڻي ڏسانس ٿي پئي ته لڀي نه ٿو. الله آڻيس ڪي پير تپائيس جاٿي به آ آڻيس. مهل ٿي وڃي پئي. هئي هئي چوندا آهن ته ڳولي لڀي ڪانه کئين کپي ڪانه. اڙي اچ هاشو اچ نڀاڳا وقت ٿو وڃي. واهه منهنجا رب تون ٻڌين ٿو پيو. اچ اچ ته اڄ مان توکي اکين سان ڏيکاريان. اچي ته پيو نڀاڳو پر الائي ٻنيء تي هلندو الائي نه هلندو. ڪري ڏسانس منٿ من مڃي. مٿان وري چوندو مان نه ٿو هلان پيو. وري جي هليو ته چوندو مائي تون منهنجي نياڻيء تي شڪ ٿي ڪرين ڇا؟ نه ڪندي ڪر اسان جي ننگن تي شڪ. نڀاڳو ڪنهن جاء جو. سدائين اهو بندوق جو بار ڪلهي ۾ وجهون. وتي ٿو ڦرندو. ماري ته منهن مک به ڪانهي پر مون کي چوندو بندوق هڻي ماريندوسانء، بندوق هڻي ماريندوسانء. ماري ٿو پيو رڳو اچ نه، جي تون مرم ۾ نه مئين ته مون کي به مڃجانء. ابا بيهه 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 ابا ابا. ڇا آهي؟ پوليس ۾ نوڪري ملي اٿئي ڇا؟ جو وتي ٿي رستي ۾ ماڻهن جي چيڪنگ ڪندي. او ابا هاشم ڇل جڙيو هوندي رب وڏي حياتي ڏيندي. او ابا مان هلي نه ٿي سگهان پئي منهنجو اڀو ساهه پئجي ويو آهي پوڙهي زال آهيان. او ابا ٿڪجي پئي آهيان ڏاڍو. ماسي ست راڄ جو رلندينء ته ٿڪبينء ڪيئن نه؟ او ابا اها سائي ڀاڄڙي پٽڻ ٿي وڃان پئي واڙيء مان. ابا مان کي ٿورڙو اڳتي ڪري ڇڏي. نه ماسي نه. مان عورتن کي موٽر سائيڪل تي کڻندو ئي ناهيان. او ابا، ابا مان توهان جي راڄ ۾ عمر گذاري آ، مان کي ستن پيڙهين کان ٿا سڃاڻو، ڪو ڌاري آهيان، ماء جيڏي آهيان، هاڻي اها مهر نه ٿو ڪرين. چڱو، پهريون دفعو ۽ آخري دفعو کڻانء ٿو، ٻيهر مون کي نه چئجان. هلي آ، هلي آ، ويهه. نه چونديسانء ابا، مهرباني، مهرباني، مهرباني. هلو. جڏهن اسان شاهزيب جي قتل ۾ ملوث ناهيون ته پوء اهو شاهه زمان اسان کي تنگ ڇو ٿو ڪري؟ بابا سائين هن شاهه زمان جو دماغ هاڻي گهڻو ئي خراب ٿي ويو آهي. مان هن کي زنده ڪونه ڇڏيندس. هونء به مان هاڻي فيصلو ڪري ڇڏيو آهي ته هن شاهه زمان سان هڪ هڪاڻي ٿيڻ گهرجي. بهادر! بهادر تون ڇا ٿو سمجهين ته منهنجو اندر ٺريل آ، منهنجي اندر ۾ باهه ٿي ٻري باهه، بهادر اسين هروڀرو غريبن کي ماريندا آيا آهيون، هاڻي جڏهن. هاڻي جڏهن شاهه زمان کي مارينداسين ۽ ڌڪ لڳس ته پوء خبر پوندس ته درد ڇا ٿيندو آ. بابا سائين، هاڻي ان شاهه زمان کي سبق سيکارڻ تمام ضروري آهي، نه ته اهو حد کان وڌندو ٿو وڃي. دلاور ته هونئن ئي سردار شاهه زمان کي ڇڏي هليو ويو آهي. باقي وڃي بچيو ٿس اهو هاشمڙو. ان کي ڏيلا مارو ئي هڪڙو. پوء حالي حوالي ٿينداسين انهي شاهه زمان سان. بابا سائين توهان هن هاشم جو بندوبست ڪيو. مان ٿو ڏسان هن شاهه زمان کي. هن شاهه زمان تان ته هاڻي منهنجي ڪاوڙ لهندي ئي ڪونه. بهادر، اهڙا ماڻهو هٿ ڪر، جيڪي شاهه زمان ۽ هاشم جي ڳوٺ جا هجن. انهن کي لالچ ڏئي انهيء شاهه زمان جو کٽولو کڻاء. نه بابا سائين نه. منهنجو هانء تڏهن ٺرندو، جڏهن شاهه زمان جو مان پنهنجي هٿن سان سر قلم ڪندس. بهادر، اهو ڪم تو اڪيلي کان ڪونه ٿيندو. ان لاء ڪا سازش ڪرڻي پوندي. ڪا. سٽ سٽڻي پوندي. ها بابا سائين، هاڻي اسان کي ڪجهه نه ڪجهه ته ڪرڻو ئي پوندو. جمال! چاچا هاشم ٿو اچي، تون ڀڄ، ڀڄ جلدي. ماسي، لهو هاڻي لهو. او ابا، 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 هاڻ ايترو قرب ڪيو ٿي، هاڻ هڪڙي مهرباني ٻي به ڪر. ابا مان ٻوڙ جيتري ڀاڄڙي پٽي وٺان، مان کي کڻي هلي گهر کڻي اچ، بس اها مهرباني ڪر. ماسي، مون کي ايترو واندو سمجهيو اٿئي ڇا، جو سڄو ڏينهن مان توکي ڍوئيندو وتان؟ وڃ هاڻي وڃ سبزي پٽ، وري ٻئي ڪنهن کي ڏسجان، وري ان کي چئجان ڇڏي ايندي. اڙي ڇوري، اهو ڳالهه ته ٻڌ. مون کي هتي جمال جي بوء ٿي اچي پئي، ڪاٿي لڪايو اٿسين؟ اڇا، ماسي بصران اها سڄي چالاڪي تو ڪئي آ، تون چاچا هاشم کي وٺي. ته تون شيطانن جي ناني آهين، پر مون کي به شيطانن کي ڀڄائڻ ايندو آ. جمال! جمال! هليو آ، چاچا هاشم هليو ويو. هلي آ جمال ته اسان ٻئي هلون. ٺيڪ آهي. ماما سائين مان توهان کان معافي وٺڻ آيو آهيان. مون کان جيڪا به غلطي ٿي وئي مون کي معاف ڪيو. شهمير خان غلطي نه تو گناهه ڪيو آ. تون مون کي ماري چڪو هين. منهنجو توڏي خون جو پلاند آهي.